سڳدا۔ ماء پتر نوں چاویا، اصغر میں تیݙے بابے دے کول ویندی ہاں، میݙے اصغر واسطے کوئی پاݨی دا انتظام کرو۔ میری تسی سیݨ جݙاں تسا پتر چا کے آویا، میرے آقا اپݨی خشک زبان اپݨے خشک ہونٹاں تے پھریندے ٻیٹھے ہوندے ہن۔ اصغر دیاں چوٹیاں چم کے آہدی ہے، جیویں نبھدی ہئی نبھا، میݙا سردار تسا۔ اے ماء دی حالت ہے، پیو تسا پتر چایا ہے، فوج اشقیاء دے سامݨے آ کھڑا ہے حسین۔ فرمیندن، شیعتي ما إن شربتم ماء عذب فاذكروني، او میرے شیعو، جݙاں ٹھڈا پاݨی پیوائے، اس ویلے میری تس نوں یاد کرائے۔ إذا سمعتم من شهيد أو غريب فاندبوني، جݙاں سݨائے جو کوئی مسافر مارا ڳئے، سݨسو تہاݙے کول وسائل ہوسن، خبراں سݨسو پردیسی مری ڳئے۔ میں آہداں کائنات دے جتنے پردیسی مری ونڄن، اتنی بے دردی نال کوئی نہ مریسی، جیویں سکینہ دا بابا کٹھا ہے۔ بھرا کسدا پئے، بھیݨیں ݙیہدیاں کھڑیاں، آہدیاں، ظالما۔ آہدی ہے، يا سعادة تنظر ويقتل أبو عبد الله الحسين، فرمیندن، ليتكم في يوم عاشوراء، کاش میرے شیعو دہویں آلے ݙیہاڑے ہووو ہا، كيف أستسقي لطفلي فأبوا أن يرحموني۔ ݙیکھو ہا، میں اصغر چا کے کیویں پاݨی منگدا رہیا، پاݨی نہیں ملا، تیر ملا ہے۔ آہدا کھڑے، رضا بقضائه وتسليما لأمره۔ آہدا میݙا